کے میں سݨاواں سوہݨے نبی دی شان، آؤ رل کے میں سݨاواں سوہݨے نبی دی شان، آؤ رل کے میں سݨاواں سوہݨے نبی دی شان، آؤ رل کے میں سݨاواں سوہݨے نبی دی شان۔ حسنین دا اے نانا سنیا وی جند تے جان اے، آؤ رل۔ اگر ایمان ٹھرے محبت رکھو، سبحان اللہ۔ آؤ رل کے میں سݨاواں سوہݨے نبی دی شان، آؤ رل کے میں سݨاواں سوہݨے نبی دی شان۔ حسنین دا اے نانا سنیا وی جند تے جان اے، آؤ رل کے میں سݨاواں سوہݨے نبی دی شان۔ قبلہ، اللہ پاک نے میرے پاک محبوب دا شان ازلاں توں ودھایا۔ قرآن کریم دے اندر اللہ پاک نے بار بار اپݨے یار دے شان دے تذکرے پیش کیتے۔ کتھائیں میرے سوہݨے اللہ نے اپݨے یار دے والضحیٰ دے چہرے دی قسماں چائیاں۔ کتھائیں میرے سوہݨے اللہ نے اپݨے یار دے واللیل دے زلفاں دی قسماں چائیاں۔ ول میں کیوں نہ آکھاں، رب شان مدنی سائیں دا ازلاں توں ہے ودھایا۔ رب شان مدنی سائیں دا ازلاں توں ہے ودھایا۔ پڑھ کے تساں ݙیکھے رب سوہݨے دا قرآن، آؤ رل۔ تہاݙی چپ توں قربان ونڄاں۔ میں تاں بڑا زور لایا ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے، اللہ تہاݙی چپ نوں سلامت رکھے۔ آکھ چھوڑو آمین۔ یار، اگر کہ لفظ سمجھ آوے تاں محبت نال آکھ چھوڑو سبحان اللہ۔ یقیناً میں مندا، میں تہاݙے گھر دا ہاں، میں وی حضور دی شان پیش کریندا کھڑاں۔ ول تساں میں چپ ٻیٹھے رہیو تاں ول چس نہ بݨسی۔ او آہدے نا بھئی گھر والے اگر الا پون تاں ٻاہر والے آپ نے ݙیکھ کے الا پوندن۔ تساں محبت نال آکھ چھوڑو سبحان اللہ۔ آ توجہ شعر واں، آؤ رل کے میں سݨاواں سوہݨے نبی دی شان، آؤ رل کے میں سݨاواں سوہݨے نبی دی شان۔ مکے دی سرزمین ہئی، مطلب دا پاک ویڑھا، مکے دی سرزمین ہئی، مطلب دا پاک ویڑھا، مائی آمنہ دی جھولی چ آیا نبی ذیشان، آؤ رل کے میں سݨاواں سوہݨے نبی دی شان، آؤ رل کے میں سݨاواں سوہݨے نبی دی شان۔ حسنین دا اے نانا سنیا وی جند تے جان اے، آؤ رل کے میں سݨاواں سوہݨے نبی دی شان۔ آ تو جیسا سنت اہل سنت والجماعت حضور دی آمد سہرے پڑھدے ودے ہیں۔ اے کیندی سنت ہے؟ میرے پاک اللہ نے میرے پاک محبوب دی آمد تے نوری ملائکاں نوں، حوراں نوں بھیجا، ونڄو جتھاں میرے یار دی آمد ہے، ونڄ کے میرے یار دی آمد دے سہرے ڳاؤ۔ ماشاءاللہ، علماء کول سݨدے رہندے ہو۔ اگر ایمان ٹھردا پئے، محبت نال آکھو سبحان اللہ۔ آ توجہ شعر، حوراں مبارکی تے گھر آمنہ دے آیاں، حوراں مبارکی تے گھر آمنہ دے آیاں، پڑھدا نبی دے سہرے تہوں تاں سارا جہان اے، آؤ رل کے میں سݨاواں سوہݨے نبی دی شان، آؤ رل کے میں سݨاواں سوہݨے نبی دی شان۔ لڳدے فیاض کتنا منظر جشن دا پیارا۔ جیکوں حضور دی آمد دا منظر چنڳا لڳے تے محبت نال آکھو سبحان اللہ۔ آ توجہ شعر واں، لڳدے فیاض کتنا منظر جشن دا پیارا، لڳدے فیاض کتنا منظر جشن دا پیارا، میلاد مصطفیٰ دا سنیا دا کل ایمان اے، آؤ رل کے میں سݨاواں سوہݨے نبی۔ نبی دی شان۔